يا دكتور عم انا في الاوضه انا في انا في الاوضه يا دكتور عم طيب ماشي انا جاي الو دكتور احمد صباح الخير اللي انت شغال كده مع حضرتك دلوقتي؟ لا طيب انا في حاجه مشكله كمان عندي انا في النت. طيب هو انا يعني بدانا وفي حد دخل الاوضه معايا هكلم الدكتور اسامه برضه مش عارف ادخل طيب هكلم الدكتور اسامه تعالى برضه عمر ده؟ لا لسه انا طالع من تحت ماشي دكتور احمد بس دي؟ السلام عليكم دكتور احمد بيه.
شباب مساء الخير. صباح الفل يا اسامه. صباح الخير يا بيه. ازي حضرتك؟ صباح الفل يا اسامه. كان عندي مشاكل بس الحمد لله اتحلت يعني. طيب خير ان شاء الله على النت يعني. طيب. دكتور عمر لسه ما جاش بتالي ولا يعني؟ لسه الصبح مستني ان الاوضه تخلص وانا وصلت من بدري. ازيك يا اسامه؟ صباح الخير. بخير على السلامه. اهلا يا محمد. ازيك يا حبيبي؟ انا ببقى مستني تحت بس هم يقولوا لي اروح طالع. طيب احنا النهارده كان معتاد عندنا ثلاث حالات، حالتين كرونري وحالة كونجنتال. هو زي ما دكتور أحمد كان قال إن إحنا بنعمل مرتين كونجنتال ومرة إي بي إس. النهاردة هنغير النظام شوية علشان في وركشوب للزملاء بتوع الكونجنتال، فالدكتور عمرو منصور هيبتدي حالة الكونجنتال قبل حالات الإنترفنس. دكتور عمرو اتفضل. صباح الخير. أهلا يا عمرو. ازيك؟ حيث سمحت لي. لا طبعا. ازاي؟ صالح. رحمة رحيم. هنقدم النهاردة الستركتشر كيس أو الكونتيننت كيس في البودكاست كونفرنس. أنا عمرو منصور مدرس القلب جامعة عين شمس. Our patient is 26. Our patient is a 23-year-old gentleman who has a very disease that requires surgical treatment. The patient has an irrelevant post-medical and surgical history. During routine preoperative evaluation by the anesthesiologist, a grade 2 or 4 systolic murmur was heard on the base of the heart at the level, the second left intercostal area. So the patient was referred for more detailed cardiac evaluation. This patient was undiagnosed at the age of 23. This means that whatever he has of a congenital heart disease, which now become an adult congenital heart disease, it's not causing significant affection for the patient. And from the murmur, we can expect two of the lesions which can be contributing to his condition, either pulmonary stenosis or intercepted. ودلوقتي طبعا عمرو هيقول لنا، لكن اهم حاجه ان هو وصل للادلت ايج بيكوز هيز كونديشن موست بروبلي از نوت ذات سيفير. So the patient was referred for more detailed cardiac evaluation. He has normal body weight. His saturation was 89% on room air. There was no clotting. He has normal blood pressure and heart rate. His well fed preferred pulsation and normal GDP. Local cardiac examination, the apex was felt in the left fifth intercostal space and the mid-clavicular line. It was diffuse. There's no special character. The patient has normal S1, so it's splitting of the second heart sound on the pulmonary area. And a soft ejection systolic murmur was heard on the pulmonary area also. This is the patient ECG, 12-lead surface ECG. And this is zoom for V1 and V2 leads. It shows a right bundle or incomplete right bundle. French block with borderline PR interval or mildly prolonged PR interval. It was almost six small squares. زي يعني ما توقعنا في أحد الـ possibilities of clinical diagnosis اللي هو intercepted defects. هو طبعا عمرو هيقول لنا، لكن بالنسبه للاتريال سيبتال ديفكت بالذات هو يعني this looks to be small atrial septal defect، لكن موضوع ان to be closed or not to be closed دي اعتقد انها خدت debates في literature كبيره قوي،
وانه بيقول اتر سيبتد ديفكت شود بي كلوزد، مش زي مثلا مصر في اس دي، لانه هو اكتشفوا ان حالات حتى في المايلد او مودريت ستيتس انها ممكن تقلب ازمات. فاعتقد عمرو هيصحح الكلام ده، ان ايفن مايلد كيسز اوف اتر سيبتد ديفكت هيمو دايناميك بي كلوزد اور ذا بوسيبيليتي اوف انتر اون ان ميمبرز. The patient was evaluated in another hospital. This is a transthoracic echocardiography report. Transthoracic echocardiography revealed a 2 atrial septal defect of scandal type, and anterior one measuring 3 millimeter, and the posterior one measuring 6 millimeter. The QP, Q over QS, or the shunt fracture was calculated non-invasively by the echo, and it was 2.2. There was evidence of significant left-right shunt at the pre-tricuspid level, with evidence of dilatation of the right ventricle and right atrium. Other echo parameters were within normal. So they proceeded directly for transesophageal echocardiography. And well, this, so Amr, with ECG can be prolonged PR. And would it be خلي الواحد شوية يحط into consideration and not كون one form of cardiac portion أوسين برايم أو كده. الأيس دي العادي عادة ما تبقاش فيه associated conduction. فأعتقد بس هو اللي ينافي هذا إن لو كانت صورته أو الكارديو كونشن should be more hemodynamically affected the patient and should be presented early. مش عارف رأيك أنت. أنا فعلا هو أعتقد normal. ECG showing a right bundle, which is common في العيانين اللي عندهم ASD. However, لو احنا رجعنا تاني للECG احنا هنلاقي هنا ان الاكسس is a right axis علشان هو positive في الانتيريور ليدز ADR او ADR او mildly directed towards left axis, right axis، في حين انه في الاندوكاريال كوشن ديفكت وال left axis يبقى left axis فعلا علشان ال left anterior fascicle النقطة دي نقطة very important to differentiate between simple atrial septal defect and some form of endocardial occlusion, the presence of left axis. أحمد وأسامة معنا؟ أنا تعريف دكتور عمر حضرتك calculation of QP على QS في الإيكو. I think it's overestimating شوية. يعني 2.2 the heroic shunt يعني كان مفروض يسمتوماتايز بدري شوية الحقيقة. مش عارف رأيك إيه؟ هم they don't symptomatize يا أسامة، مش بيجوا symptomatic. معظم الـ ASDs اللي بنشوفهم اللي هي مع بعض 20 و30 سنة دول إيه symptomatic و بنشوف اللي أكبر منهم بقى اللي هم في الخمسينات وكده، دول بتشوفهم بـ complications بقى، يا بيجوا بـatrial fibrillation، يا بيجوا بـ كان فيها بتنشن، يا بيجو بارت فيلير. لكن السن ده عادة بيبقى سيمتوماتيك عادة يعني. هو شنط كبيرة كده. صوتك بعيد شوية ماي. كده كويس رامة؟ أحسن. آخر رامة زحيت. ضل يا ماي يقول الكومنت بتاعك بأن إحنا ما كناش سمعينه قوي. رامة حاجة سمعنا؟ لا طب كم. So the aneurysm and mid-segment of the anterior septum, the length of the septum was 38 millimeters. There were two secundum ASDs. The largest was posterior, measuring 10 by 13 millimeter. The another one, retroaortic smaller, a defect measuring 5 millimeter. The second defect is superior and anterior in position. There was flimsy mobile superior rim. The distance between the root effects was 20 millimeter with good other rims with left to right shunt. And as far as I know, clinically can be evidence of significant left to right shunt. It can evident by an overflow murmur, our functional pulmonary stenosis, or then as a supported attention by the anesthesiologist. وكان هو التريجر فور دايجنوزيس اوف ذيس سيتنوريس كونديشن اللي هو الدومرمر اللي كان مسموع على البانوي هي. وفي الايكو كان عندنا ايفيدنس اوف سيجنيفيكانت فوليوم اوفرلود اللي هو بالترانسوراسيك كان مورينا رايت سايد دايليتيشن فور رايت ايكم ورايت افكت. صحيح انه الجولد ستاندرد في الميجرمنت اوف الشنت فراكشن هو الاسطره ان احنا بنقيس بيها الكيو بي على كيو اس،
بس برضو الإيرنس أو فوكس فلوبرمر على الطمي أريا together with right side dilatation خلانا نقسم إنه the defects دول are significant and they worth closing and they definitely need to be closed. وهنا في يعني شويه اختلاف ما بين الكلينيكال ايفالويشن اند ايكوكارديوجرافيك ايفالويشن. ايكوكارديوجرافيك جوز ويز مور ذان مودريت مودريت تو سيفير كونديشن، لكن الكلينيكال ايفالويشن وي شود سي ذات ذير از سام سورت اوف رايت فيتو دايليتيشن ويتش از نوت بريزنت. اي ثينك ذا ايفكس نيدز تشيس هايبر دايناميك هايبر كاينيتيك ايفيدنس اوف right left to right shunt as evident by the pulsation over the left sternal border. Intensity of the member, I think it has some relation. يعني member اللي ذكره عمر كان 2 على 6 يمكن لو كان ال physiological defective أو ال physiological member ده يبقى أعلى. لو كان الحاجة الثانية اللي بعد كده كمان احنا نسمع the historic flow member على tricuspid area which is not present. But clinically it's not matching مع ال مع الايكو، والايكو اعتقد هو الاصدق يعني. والحاجه الثانيه هو الغريب، هو الغريب دكتور عمر العيان ما كانت قدريه ميت. انا بقول لحضرتك الغريب انه الفايندز اللي الواحد ممكن يكسبكت مع لارج اي اس دي اللي هو الهايبر دايناميك بالسيشنز نفس البوردر الدايستوليك مرمر ما بنشوفهاش كتير، احنا ما بنشوفهاش كتير. يعني بنشوف المنظر في الايكو مش زي ما حضرتك بتقول كده، مش ماشي مع الكلينيكال، مش بنشوف المنظر ده كتير. يعني بيبقى سايلنت بريكورديوم، مفيش حاجه خالص بتتكلم. يعني طبعا احنا مش بنشوف كتير الادلت كونجنتال هارت ديزيز، لكن الصغيرين كنا بنسمعها كتير. يعني كنا بنسمع المرمر وبنقيمه وبنشوف ال يس. بس انا بقول لحضرتك ان الادلت ما اعرفش ليه، ما اعرفش انتوا رايكم ايه كونجنتال. ما انا بقول لحضرتك من براكتس، يعني اكشولي احنا مش بنشوف صوت النبي يا ميس، صوت بعيد، صوت بعيد. بقول لحضرتك ان براكتس اكشولي احنا مش بنشوف ده كتير، وده حاجه غريبه شويه. لا ده حاجه غريبه شويه، احنا مش بنشوفه كتير. بنشوف ادلتس بمجرد مرمر صغير زي ما عمرو بيشرح كده ويبقى شنط محترم، انما مش بنشوف بقى الهايبر دايناميك باراسترنال بالسيشنز. مش بنشوف ده، مش فيري كومن. طبعا ده الكلاسيك، انما ما هوش فيري كومن في ديسي. هو العلاقه ما فيش يمكن في اليونج ايج، يجوز في اليونج ايج دكتور عمر يكون. لا بالعكس احنا بنشوف، لا احنا معظم الايز ديز اللي بنشوفها في الادلتس يا اسامه، يعني هو السن اللي عمرو بيحكيه ده، ده very common finding. يعني معظم الحالات اللي هم التينز والعشرينات واللي تكتشف ما اللي she's pregnant، يعني احنا الASDs الكتيرة قوي اللي بنشوفها في السن ده. هو برضو السؤال، يعني لو كانت دي significant ASD، وانا ما اعتقدش ان الASD as size as a defect will be affected بالسن. فاذا كانت هي a big defect usually those are detected in early childhood، يعني ما بيعدوش. كون الراجل ده he do not know anything about having a cardiac condition until this age. وفي هذا الاج he discovered it accidentally. He's going to do other operation and then during assessment they find this murmur and send him to the cardiology. والله يا جرامر احنا بنشوف ده كتير قوي، وبنشوف كمان بقى الاغرب منه بنشوف الناس الكبار. يعني بنشوف الناس اللي هم above بقى 40 50، انا عندي عينين 60 و 70 fast and noticed وجم بقى بالcomplications. يا اما جايب اتريال فيبريليشن، يا اما جايب رايت سايد هارت فيلير، يا اما جايب بارمي هايبرتنشن. يعني عندنا من دول جروب مش قليل اللي هم الادلتس في الاي اس دي. انا شايف ان اي اي اس دي شود بي كلوز وات ايفر ذا ايج زي ما مكتوب في بعض الليتشر. لو كان بالنسبه للايج الكبير، لو كان الكرايتيريا فيتنج، يعني بارمي ارك بريشر معقول، البارمي فاسكولار ديزيز اقل من 3، لو كان ما عندوش ال في ديسفانكشن، وده اهم حاجه في الادلتس، ما فيش لفت انتكلر ديسفانكشن، ده اهم شيء. لا يبقى كلوز طبعا. انما لو في ال في ديسفانكشن بيبقى لازم تريت الاول، بياخد دايريتكس صالح هايبرتنشن لو في دايابيتس، وبعدين ري اساس. وسام تايمز بيبقى بيتر ان انت تسيبه الون ما تعملش فيه حاجه. انا عايز اقول حاجه اتفضل يا ابو حميد. ان اهم حاجه في الحاله دي الاول اللي هو السبليتنج اوف الفيكس سبليتنج اوف السكند هارت ساوند، وهو ده اللي شخص الحالة مش المرمر. وإن إحنا أكتر حاجة بنشوفها في الأدلس هي الاي اس دي، اللي هما ممكن يعيشوا الفترات طويلة أبدا من غير ما يكون فيه سيمتومز أو حاجة، ويكتشف أكسيدنتالي زي في الحالة دي. هو اكتشف أكسيدنتالي، ما كانش عنده سيمتومز. ده مجرد بس تعليق على أهمية استعمال الاستيسوسكوب عشان نصل إلى الدياجنوزس من غير ما أي حاجة تانية. صحيح. هو طبعا ده
شكرا للكلام احمد. هو اللي لفت نظر بتاع الانستيزيا هو المرض. لما شافوا بتاع الكارديولوجي وشافوا الوايت في سبيتنج هو اللي شخص الحاله يعني. اتفضل يا عم. The patient was referred based on his TE and transverse echo for surgical closure of these effects. However, he came to our unit for a second opinion. This is the TE of the patient. This is the transverse gel echo at zero angle. There was a posterior defect near the posterior wall of the left atrium, and there is evidence of another anterior defect, which will appear later in another piece. This is the anterior defect, and this is 3D showing this is anterior defect, and this is the posterior defect with a long septum distance in between. This is an Eustachian band that appears in the 2D image here. Yes, very expressive. Again, those are the two defects. This is the posterior one, large posterior one. Mm-hmm. This is the anterior retroaortic one. This is 3D image, 3D zoom for the anterior defect. And this is large 3D for the posterior defect and anterior defect. This is the aorta, this is anterior, and this is posterior. However, detailed examination of the posterior defect, it means that they are actually multiple and not a single. There is evidence of two defects. The anterior one, the more anterior one is smaller than the posterior one. هو زي فنستريتد انيوريزم كده صغير. وده اسوشيتد مع انيوريزم. ما هو ده فنستريتد انيوريزم صغير. فنستريتد انيوريزم. سمول فنستريتد انيوريزم. صور حلوه قوي على فكره. قوي قوي. This is 3D zoom for the posterior part of the septum. It means this is a larger defect, and there are another one or two small defects just anterior to it. So we proceeded for transcast occlusion based on this TE study. طب كون ان الديفكس كده يعني واحد anterior واحد posterior تقريبا واخد كل area of septum. هو في devices can be dealing with this. Looks طبعا هو مش large defect. القضية ان هم two defects were separated by long doom. فهل we have an equipment for that to close this? Yes, there are multiple techniques to close fenestrated endoatrial septum with multiple defects. The techniques depend actually on the site of the defects or ASDs or fenestration, the distance between them and the rings. Actually, we can close all the defects either with one device or multiple devices. هو السؤال هنا طبعا احنا cost benefit برضه بيهمنا. يعني هل حاله زي دي لما في two defects separated from each other by long distance, whether it is more cheaper to do an operation for him or we وخاصة درجة كبير يعني مش أي مشكلة إن هو يعمل ولا برضه إن احنا نعمل intervention. ما أنت رأيك إيه يعني؟ كوست وايز متهيألي الجراحة تبقى كتير ده يتكلف كام؟ هو طبعا طول عمر لو بصيت لحضرتك ان كوست وايز بس فلوس هتبقى جراحة، انما لو شفنا ان هي داون تايم اقل انه هيرجع تاني يوم على رجليه، ان هو ما عندوش اي مشاكل تانية انه رايح جراحة تانية ممكن يعملها، هيبقى الانترفنشن از ا بيتر تشويس لو هنقدر نعمل ده. لكن لو بصينا عليها بفلوس فقط يعني ماني، مش بصينا على الحاجات التانية السراوندينج، وده الارجيومنت بتاع يوزنج انترفنشن باي حاجه زي التابي زي اي حاجه تانية، اللي هو ما بيتبصش على الموضوع كدولارز بس، بيتبص عليه على بعض البنفيت اللي هو هيستفادها اكتر من عمل الانترفنشن. فيري سمبل سيرجري دازنت تيك اني تايم، بوست اوبرت بتاعتها لا يذكر، فهو ايه البنفيت يعني؟ ايه الاس اوبن هارت سيرجري ستيل عنده وقت علشان يريكفر، ستيل مش هيرجع تاني شغله ان تايم. ف ذس از ذا ارجيومنت. بره طبعا عشان بيزودوا على الكوست بتاع الراحه الدي اللي هو الايام اللي هيقعدها المستشفى، النيرسز، الفيز، كل حاجه حقيقي. طب عمرو اسالك سؤال، ان البلان هنا از ات بوسيبل تو بي كلوز باي وان ديفايس ولا لا؟ احنا بيست اون ذا ترانسفير ايكو داتا،
وعلشان انه المسافه ما بين الكل فاكس كانت كبيره جدا وي ار بلان من الاول ان احنا نحط كل ديفايسز تو اوفرلابينج بقى اوفرلاب شويه بينهم كده اوفرلاب لان المسافه اللي ما بين التو ديفايسز كبيره هو الديسكات ممكن في الاخر تبقى نير اتش اذر او تاتشنج اتش اذر بس مش هيبقى اوفرلاب احنا ممكن نجيب لكم حالات اللي عملنا فيها الاوفرلاب يا اسامه حقيقه دكتور هاي طبعا المسافه كبيره فعلا يعني ده الأسطرة احنا في الاول wanted to try from the cross from the posterior to posterior defect فاحنا نزلنا من السكير بين كذا لا معلش عايز اوقفك هنا يا مي بعد اذنك يا عمرو دقيقه واحده ايه اللي يخليكم تعملوا overlapping او تخلوها side by side لا لا هو ده اللي بيحصل حسب الديستنس بتاع الديفكتس من بعض يعني دول اتنين بعاد قوي بعاد قوي هيخلي الديسكين غالبا بعاده صغيرين هيخلي الديسكين مش هي اوفرلاب مع بعض اللي هم التانيين اللي بيبقى اوفرلاب غالبا بيبقوا ديفكتس كبار الديستنس منهم كبيره صحيح بس الديسك بتاع الديفايس هيبقى كبير بحيث انه هيوفرلاب على بعض وغالبا بيبقى واحد صغير واحد كبير وبنقعد نجرب هل نحط يعني ساندويتش ولا واحد وواحد ولا الساندوتش الصغير جوه الكبير ولا ساعات بنحط ديسك وبعدين ديسك وبعدين نفتح ناحية تانية ديسك وبعدين ديسك ممكن عمرو يبقى يجيب كام حالة من دول بس لكن أنا بسأل هل في أدفانتج أو بريفرنس على لا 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 ما فيش ده هيحصل حسب الحالة اللي قدامنا والأناتومي بتاعها عشان كده الديتيلد اللي عمرو بيوريه ده بتاع التي اي وبتاع 3 دي تي اي اكستريملي امبورتنت يعني لازم الاوبريتور يبقى فاهم كويس بيشوف ايه وهيعمل ايه ممكن طبعا حاجه تانية تتعمل ان انت تخرم السبتم في الوسط وتحط وان بيج ديفايس ده برضو بوسيبل وهيغطي البريفري بس يعني ممكن ده ما يبقاش يعني مضمون قوي وعمرو اظن عنده حاله عمل فيها كده ايوه حرم السبتم في الوسط اوري حاجه في الاخر بس التايم بتاع البروسيجر كان قد ايه يا دكتور احمد واقول حاجه ان احنا قعدنا في المنظار اكتر بكتير من البروسيجر نفسها كتير لان الدكتور معي بتقوله ده هو يعني بيزد على الداتا اللي احنا خدناها من التنصص الجيري احنا في الاول عدينا في البوستيريور ديفكت زي ما احنا شايفين في الاسطره وعملنا سايزنج بسايزنج بالون علشان ناخد بالظبط مقاس الديفايس ودي البالونه وده الانتيريور ديفكت كان ستيل كروسنج عادي خالص وبعدين واحنا نافخين البالونه والتوز البوستيريور ديفكت عدينا باسطره وورق تاني في الانتيريور ديفكت زي ما احنا كده الخطوه دي مهمه جدا اللي عمرو بيحكيها لانه لو ما سدناش واحده من الديفكتس بنفضل كل مره كل نعدي نعدي من نفس الديفكت نفس الديفكت احنا عايزين نعدي من الاثنين فلازم واحد يتسد اولا يعني ده له تو بينيفيتس يري دايركت الاسطره الى الديفكت الثاني وفي نفس الوقت بنقدر نعمل سايزنج بروبر وتشوز الرايت ديفايس فهو التكنيك ده مهم علشان اذروايز كل مره هتعدي بالاسطره هتعدي في نفس الديفكت ومش هتعمل حاجه وتطول البروسيجر قوي فاحنا نفخين البالون عدينا بواير واسطره تاني في الانتيريور ديفكت دي صوره الايكو ودي صوره الاسطره واحنا بنعدي في الديفكت اللي قدام وحطينا التو وايرز في البارنر في اللفت بارنر جاي ثم بعد كده عدينا بالواحد في الانتيريور معدي التو وايرز واحد في الديفكت اللي ورا البالونه وهي منفوخه سد الديفكت اللي ورا واحنا عدينا بالقسطره والواير الثاني في الديفكت اللي قدام واحنا قافلين الديفكت اللي ورا بالبالون عشان ما يعدوش جنب بعض ثم بعد كده دخلنا للواير الستيف ودخلنا الدليفري بتاعه الاي اس دي وابتدينا نحط الديفايس ده الديفايس اللي هيقفل لنا البوستيرير ديفكت وده شكله في الفلو وده الليفت ديسك وهو بيتفتح وبعدين بنسحب الديفايس ناحيه الانتر ايديال سيستم السايز بتاعه كام يا عمرو ده؟ كان 10 الويست بتاعته 10 ملم البالون سايزنج ادانا 9 فاحنا خدنا او 9 او 10 فاحنا خدنا 10 ملم ديفايس ده كده احنا بنحط الرايت ديسك بتاع الديفايس اللي هيقفل الديفكت البوستير والاسطره لسه معديه في الديفكت الانتيريور زي ما احنا ما عملناش بعد كده احنا سيبنا الديفايس اتاتش للكاب ما فصلناهوش خالص وعملنا بنفس البالونه سايزنج بالون للديفكت اللي قدام والميجرمنت ادانا برضه 9 او 10 انتوا بتشوفوا بتقيسوا الميجرمنت دي على السكرين؟ بنقيسها بالايكو وبنقيسها بالفلو الاثنين مع بعض بنقيسها بالايكو بالفلو
ثم بعد كده عدينا الدليفري بتاع الديفايس الثاني على الواير اللي معدي في الديفكت الانتيريور، وابتدينا نحط الديفايس الثاني عشان نكتب بيه. كان 10 برضو، كان 10 برضو الديفكت الانتيريور. واحنا بنفتح الليفت ديسك وبعدين بنقرب ناحيه السبتم وبعدين بنفتح الرايت ديسك. ده المنظر بالفلورو واحنا حاطين التو ديفايسز ولسه ما عملناهمش سيبريشن من الكامل. وده منظرهم بالايه؟ ده الانتيريور ديفايس وده البوستيريور ديفايس. واحنا اتاكدنا انه في سبتم تيشو ان بتوين وان احنا اكروس ما عندناش اي مان بوزيشن اوف ديفايسز. بعد كده حاجة تانية هنوتس لما عمرو يسيبهم ان هيغيروا بوزيشن. ايوه لهم هنا غريب شويه، لكن ده مش بيبقى الفاينل، ده مش الفاينل شكل بتاع ديفايسز لما هتتفك. يعني هو الكابلات بتبقى عامله على الديفايس ستنشن، ولما يتفكوا بياخدوا الفاينل بوزيشن بتاعهم. فكينا الاول عمرو كان في اوفرلاب يا عمرو بينهم. هنشوف دلوقتي يا دكتور سامع مع بعض فك بياخدوا الفاينل بوزيشن بتاعهم. دلوقتي فكينا الديفايس الانتيريور وبعدين فكينا الديفايس البوستيريور. ده شكلهم في القسطره وده شكلهم في الايه. ده الديفايس الانتيريور، ده الديفايس البوستيريور، والحمد لله كل الديفكتس الانتيريور والبوستيريور قفلوا بالديسكات والويست بتاعت التو ديفايسز. ده شكلهم في ال 3 دي، ده ال 3 دي زوم. ايه الروعه دي يا عم؟ شكرا شكرا حلو قوي ما شاء الله. ايه الروعه حلو قوي. التكنيكال حاجه جميله جدا، لكن انا ستيل بقول برضو يعني موضوع القوس مهم، وان مفيش شك يعني لو واحد paying from his pocket we can ask him if he choose to do surgery، وطبعا في الحاله دي هيضطر intervention. But if it is حاجات على حساب الدوله اعتقد ان الجراحه، واعتقد ان البوست اوبرتيف ما هوش طويل للدرجة، وهي is a very simple operation. صحيح open heart لكن very لكن احنا طبعا استمتعنا بتكنيكس رائعة. وانا مش عارف اذا انتوا عندكم سيريز من multiple defects close by. في ترى هو طبعا تكنيك دي حاجة رائعة. عايزين يا عمرو كل مرة تجيبوا لنا صور 3D ترانسفيجير، لان هو اتس بريك ثرو في الانترفنشنال بصراحه ستراكشرال هارت الحقيقه. عمرو احنا ممكن نعمل السيريز بتوع البارافالفر ليكس، لانه ال 3 دي فيهم حلو قوي. وزي ما يا ريت يعني الوقت بتاع بتاع الفلورو اقل من الوقت بتاع الايكو. ده مهم جدا، لانك انت لو ما عندكش ريال دياجنوستيك تكنيك بتوريك بدقه حاجه زي كده اي حاجه بعد كده مش هتطلع سليمه. فهو ده رساله ان هو الايكو مان او الايكو بيدي دوينج ذات بي فيري ميتيكلس، فيري ميتيكلس. وكمان الانترفنشن فاهم وشايف ايه في عمر، يعني بتاع الانترفنشن لازم يكون فاهم ايكو وشايف اولا. يعني ممكن قوي يكون اللي يطلب من اللي قدامه يوريه حاجات، يعني لا انا عايز اشوف ده، انا عايز اتاكد من ده. فهو التيم بحاله لازم يكون فاهم بعضه وفاهم يعني نعمل ايه. فهو التايم تيكن في الحالات دي كلها بتاخد وقت قوي في التي الاول، وبعدين اند وي اوبر وي بروسيد. حقيقه الفلور تايم بتاعه 20 ثانيه، والكيومولتيف ايد كيرما كان اراوند 0.2 جري. احنا اولموست خدنا 15 مينت في الايكو، والفلور تايم كان 6 دقايق. التيك هوم مسج يعني اللي عندهم فلوبي او انيوريزما سبت من مالتيبل ديفكت يوزلي هاف كومبلكس اناتوميكال فيتشرز and thorough examination of the integrated septum with 2 and 3D echo is mandatory to determine the suitability for intervention, and imaging guiding of the procedure is essential to help in decision making and reduce radiation and floor time. Thank you. انا بس عايز اقول لكم حاجه. اولا بهني عمرو، وبعدين اقول لكم حاجه ان عمرو بقى بيجننا في اوضه الاسطره. حكايه الاير كارما بقى والراديشن تايم ده بيجننا فعلا، ويفضل يقلل من الراديشن دوز بتاعه الماشين لايف ما احنا مش شايفين حاجه. يا عمرو ابوس ايدك، انا عايز اشوف كويس ما بيعملش معانا كده. فاكتر حد عندنا في الاسم راديشن مايندد هو عمرو منصور. فبس يعني ده عايزين يتفوقوا دايما. لا ما هو متفوق فعلا الحقيقه، بس هو بقول لحضرتك هو بيعمل فينا ايه في اوضه الاسرار يعني. كويس ما عايزين نروح ايه الورك شوب ده اللي عندكم ده؟ ايه ده؟ ايكو يا استاذ. الورك شوب النهارده ايه ده؟ الورك شوب مع ده ايكو 4 دي مع دكتور عزه اللي معاه في المحاضره.
احنا دلوقتي هنقدم الحالة الثانية وهيقدمها لنا هي حالة انترفنشن هيقدمها الدكتور وليد سلام. صباح الخير دكتور عمر، صباح الخير دكتور احمد، دكتور مي، دكتور اسامه. النهارده ان شاء الله هنقدم حاله مش طويله قوي، يعني انا اخترت لها عنوان بس ما كتبناهوش. الحقيقه الانترفنشن اللي في الحاله مش هو المهم على قد ما التيك هوم مسج او ليسون اللي هناخده في الاخر ان شاء الله يكون هو المفيد للناس كلها. عنواننا هيبقى Never to do this again. ده ممتع حلو جدا طبعا لا بيقول وليد دي حاجه مهمه طبعا حلو جدا حلو جدا لازم في حاجه درس مستفاد واحنا بنشجع قوي ان احنا حالات اللي زي دي تعرض عشان يستفاد منها الكابتن دكتور عمر في السي اس اي المؤتمر بيبقى فيه سيشن بحالها وبيقدمها ناس سينيورز حتى اللي هو وليد بيقوله ده اللي هو the things that I regret doing يعني ما لو ما نعملش تاني ودي بتبقى حقيقه educational بطريقه فظيعه انه يعني الواحد عمل حاجه ويقول للناس ثانيه مفضلك ما تعملوش ده تاني ودي شجاعه ادبيه من اللي بيقدم يعني بالظبط كده I have a main patient 55 years old not diabetic or hypertensive presented to the ER of a hospital not our hospital with acute antiseptic myocardial infarction he was generally with the normal examination and chest and abdominal and cardiac examination were also within normal. The patient was diagnosed as antiseptic infarction, so he was directly to the coronary angiography. Walid, the time to cath lab data even when the chest pain? And 45 minutes. واخد باله كويس يعني اعيد الملاحظه اللي مكتوبه في الليترشر without any reasoning ان الناس اللي هم بيجي لهم اكيد مايكاردال انفاركشن and they have no risk factors apart from being smokers and they have only an LAD lesion and the other vessels are very smooth I read it many times in many papers they are not يعني writing the cause of that لكن ده بنشوفه كتير يعني لو نشوف كده ال LCX looks very fine وال LAD is close from its beginning يعني it can be quite active تفضل The left main is and the LCX زي ما دكتور عمر قال are with the normal and the LAD has a total proximal occlusion with a thrombotic lesion. Right coronary was also with the normal بس الملاحظ طبعا ان البيسلز يعني اكتاتك شويه او انلارج شويه وده بيبقى فيه انديسيدنت ديسفانكشن في الناس دول لكن هو بقى فيه المنت يعني ميجا وليد ما كانش ترامادول او حشيش ادكت كان سموكر سجل بس دكتور اسامه يعني هي مايت ديناي ذس لكن يعني ساعات بتبقى مهمه لكن في مستشفى بره الاوبريتور دايركتلي بروسيد تو كورونري انجيوغرافي اند ذا انترفنشن باي برايمري بي سي اي باسنج ا وايل سموثلي نو انتي جريد فلو اب تو ناو ذا باد موشن عارف ان دكتور خالد علي ما بيحبش الحركه دي ميكينج موشن باي ذا بالون which most probably leading to distal embolization and no reflow and the prognosis of the patient is not good by this motion after this making motion We have this view, no improvement in the flow at all. So we decided to inflate the balloon at the stump. Mild improvement, but still we have 10-0 flow in the mid and distal LED. So he didn't try to do aspiration or anything? He wasn't available to the same.
وده كان في مستشفى في الفيوم، مستشفى خاصة. الشيسبين أخباره إيه؟ كان سيفير شيسبين، هو كان بريزنتد بدري وكان راح القسطرة بدري، وطبعاً البين ما تحسنش خالص لحد الخطوة دي. وهنا دايماً بيبقى النقطة debatable، يعني to be very enthusiastic in trying to open this artery whose thrombus burden is very high and put a balloon ودقلتك بالون بينتهي غالباً إذا ما انتهيش بنوري فلو بينتهي بأنه كل البرانشز of the vessels are occluded from the destruction of the thrombus. ودول الناس اللي بيحصل لهم remodeling، ودول الناس اللي بيحصل لهم heart failure. فيعني طبعا، ولكن هنا بالنسبة لل doing the intervention، العيان زي ما وليد ما شافوش، لكن على الأقل هو بيقول إنه هو كان في agonizing pain. الحاجة الثانية إن البروسيدر بتاع ميلكينج ذا بالون أو حتى بتاعت الانفليشن ما عملتش يعني مع الفلو تدنت إن إحنا هنعمل بريزرفيشن للمصر. فإن الواحد بيبقى متردد، يعني الواحد لو فتح stream of flow thinking that it will help in maintaining the nourishment of the muscle, maybe he's satisfied putting the patient on glycoprotein and waiting for 24 hours. لكن أنا ما أعرفش بقى العيان في agonizing pain على حسب ما اللي بيعمله بيقول، والsimple procedures to open either bypassing the wire, bypassing the balloon and making even by inflation لم تؤد. هنا مش عارف رأيكم إيه، مش عارف رأي أسامة وأحمد باشا و تفضل الله يبارك. دكتور احمد تفضل، عايز تقول حاجه؟ والله يعني ما بيبقاش في المنظر طبعا مزعج طبعا. يعني الواحد يفكر يحيي حاجه انترا كورونري نيتروجليسرين 2 بي 3 انهيبيتورز قبل ما عندي، او الاسبيريشن اوف ذا ثرومبس لو كانت الايكويبمنتس موجوده. في حاله زي دي الاسبيريشن رغم ان هي الجريدنج بتاعتها نزلت، لكن في حاله زي دي تزنديكيت ما فيش شك يعني هو الحل الانجع في مثل هذه الحاله. لكن احنا فرصك العمر دي احنا موقف زي كده، احنا ما عملناش ستريمينج اوف فلو يعني ادينا ايحاء ان احنا وي كان بريزرف ذا ماسل، وفي نفس الوقت العيان ان الجنايزنج بين. انا ما اعرفش عايز اقول حاجه اسامه مسألة ثانيه. بقول لحضرتك هو طبعا لازم انت في الحاله زي كده اكزوست ار سيلز وميديكال ثيرابي، يعني من ضمن الحاجات ايزوبتين انتراكورونري، وفي ادرينالين انتراكورونري، وفي ادرينالين بس ادرينالين مش افيلبل لكن هو مكتوب، وممكن ندي سوديوم نيتروبروسايد بسمول دوز بيبقى افكتيف برضه. مش عارف الميديكال بروسيدرز اللي انت بتقولها دي يا اسامه بتنفع لما يحصل نو ريفلو من انترفنشن، ولا هي ممكن كمان تنفع لو من الاول ثرومبس بيردن عالي؟ هناك فرق يعني دي ثرومبس. لا اقول لحضرتك احنا ما فتحناش، وفي حاله ثانيه احنا فتحنا بس حصل نو ريفلو. اللي موصوف هو اللي مكتوب في الليترشر حضرتك زي الحاله دي لو حصل نوري فلو الميجرز اللي بتتعمل هي لو نوري فلو ما نقدرش نقول دي نوري فلو، ده اوبستراكشن بثرومبس بيردن عادي. هو ده يعتبر نوري فلو حضرتك، يعني يعتبر كده باي ديفينيشن ده نوري فلو، لكن هو محتاج الحاجه الوحيده اللي ما يعملهاش انه يحط ستنت، دي اكبر غلطه. ممكن ستنت فين؟ هو ستنت ده عشان كده لازم نشوف. لا في ناس كده في ناس يقول لك احط دي مهمه بعد طبعا الغلطه الوحيده. وبعدين اتفضل طيب نكمل. انا كنت فاضل. انا بتكلم تناقش في الحته دي لان دي نقطه بتبقى ديبيت. الحاله دي سبيسيفيك كونديشن، انا فين موجود على حسب ما هم بيقولوا. والحاجه الثانيه انا اللي يخليني استنى اذا كان في شويه فلو يؤمنوا البريزرفيشن اوف ذا ماسل، لكن انا ما فيش. ايوه صح، احنا بنختار بالبدائل. صح اتفضل يعني هو في الفيو ده واضح طبعا الثرومبس بيردن كبير جدا، والحاجه الوحيده اللي فتحت هو دايجونال. لو حضراتكم شايفينه دايجونال مليان ثرومباي بروكسيمال والميد سيجمنت وتاني 2 تو 3 فلو، لكن ما فيش ال اي دي فلو اب تو ناو. الحقيقه انا جايب الحاله دي مخصوص عشان الخطوه اللي جايه،
ان احنا بعد ما هو ادى انتراكورونري ادرينالين ادى انتراكورونري فيراتاميل وادى انتراكورونري جلايكوبروتين 2 بي 3 اي هو وصل للمرحله دي. رايي ده احسن شويه. لا انا رايي في الحاله دي لو وصل للمرحله دي بلاش مور فورسبل تكنيكس وانا اي بوت ذيس بيشنت اون ا جلايكوبروتين انهبيتور اند اي ويل ليف هيم 24 اورز ان ذا طبعا CCU, where if he develop another attack of pain, I may push him to the cath lab, but I will not continue in this procedure. هو الملحوظ ان لحد البوينت دي برضو ما زال البين عند العيان عنده بيقول لك هو بيقول لك بين احنا مش شايفينه اللي هو المذكور يعني في من الاوبريتور اللي عمل القصه دي. لازم لحد دلوقتي عندنا تيمي 1 تو 2 فلو ما عندناش لسه التارجت كويس وبالتالي انا مع حضراتكم طبعا ان احنا ما ينفعش نحط ستنت بس انفورشنتلي بروسيد دايركتلي تو ستنت. ده بقى الهبل الرسمي الهبل الرسمي بحط ستنت على ايه وانا شايف حاجه ده هبل انفليشن اوف ذا ستنت اند فاينلي وي هاف نو فلو. ده بقى ده تكنيكالي يعني كرايم ما حدش يعمل كده خالص. قد نختلف نكمل ولا نحط على جلايك تيم ماشي لكن انا احط ستنت عمياني وانا مش شايف ارتري انا مش عارف ازاي تعمل كده. تمام بقيه الحاجات طبعا مفيش اي امبروفمنت في الفلو. And this was the final result. Patient transferred to the CCU to be maintained on glycoprotein 2B3A inhibitors and second loop. Second loop. Balloon dilatation, more and more no reflow. دي مره ده مره ثانيه؟ دي مره ثانيه يا دكتور اسامه الدكتور احمد. دي بعديها ب 24 hours. Yeah. وده محطوط على جلايكوبروتين ده بعد ما اتحط على جلايكوبروتين كمان 24 ساعه على جلايكوبروتين. هو الحاجه الوحيده اللي عنده فتحه هو الدياجونال الكبير ده بس ستيل ما عندناش اي فلو في ال اي. هو الدرس المستفاد هنا ان should be in any center doing intervention that all the equipment should be present or at least there is an accessible way to reach it. اعتقد ان ده هيفرق كتير قوي لو كنا عملنا بس اسبريش. الواحد ما يعملش يعني على الاقل الحاجات دي لازم تبقى مؤمنه ولما تخلص نجيب واحده ثانيه لكن ان انا اشتغل وابص واعمل ضرر اكتر من فايده. Patient ejection fraction on the start 50% acylated LED territory kept on intravesical for 6 months ejection fraction improved to 40% the patient still had سيفير ريكارنت تشيست بين هنا في المرحله دي اللي احنا شفناها فيها. ما اعتقدش بقى يجيله شيست من هنا. اه بس هو الحقيقه ما كانش عنده فيلير سيمبتومز بعد ما اتحط على الانترست وعلى قد ما كان عنده اسكيميك سيمبتومز. يعني انا مش عارف التشيست بين هيجي منين مع الميوكاردن ده دامج وهو اللي عمل لك الريجكشن فراكشن 30 وتصلح شويه بالميديكال ما اعرفش يعني مش كل تشيست بين سمثينج ويتش از سبجكت لكن اي شود كونفيرم ذات باي سمثينج ويتش از اوبجكت. الراجل ده طبعا السايكولوجيكال تروما اللي هو خدها من هذه البروسيدر والتكرار البروسيدر وكده غصبا عنه هيبقى عنده هذا يعني لكن انا مانيش متاكد هو هيجي له الاسكيميا من ايه الا اذا كان يعني ستيل ذير از ان ارياز اوف ذا اند اند فلو از نوت ريتشنج. زي ما دكتور عمر قال احنا ما صدقناش قوي البين حقيقه بتاع العيان لان منظر الانجيو ما كانش مباشر خالص فاينالي فبعتناه عمل فايبيليتي ستادي باي دوبيتامين ايكوكارديوجرافي preserved viability in all treatments. So we proceeded directly to coronary angiography. ثالث مرة بقى. دي ثالث مرة، دي بعدها بيب حوالي 8 شهور. ده الـ LED طار خالص. حصل retrograde propagation للـ atherosclerosis عنيف جدا، لقينا almost osteal total occlusion. CX والـ left main والـ right coronary ما زالوا زي ما هم. قلنا نصور الـ right coronary طبعا نشوف هل بدأ يحصل retrograde. الميترالايزيشن ولا لا؟ الايبيبرينيال فيو 8 في بعض الكولاترال ال اي دي في حاجه ملحوظه قوي في الصوره دي يمكن ده الهدف من الكيس كلها. هنلاحظ ان ال اي دي وهو راجع بيملى ات انترز ان ذا ميدل اوف ذا ستنت ودي الغلطه الثانيه بالظبط. هم الحقيقه الحاله هدفها حاجتين ان هو رقم واحد حط الستنت عمياني فحصل مشكلتين ان احنا ما عندناش فلو فخرج بتيمي زيرو زي ما هو. الحاجه الثانيه ان هو ما كانش شايف الديستال تارجت خالص فحط الستنت ال اي دي دايجون.
one, this, yeah, unacceptable by any means to put stent and doing intervention without knowing أنا بشتغل على إيه. دي حاجة قد نختلف هو عمل إيه أو إحنا عايزين بالون دايلاتيشن وعمل ميركينج دي قابلة للنقاش ولا لكن إن أنا أحط كده أنا ما شفتش ما أعرفش دي تتحط إزاي. تعرف يا وليد كمان في تعليق دكتور عمر البروجيكشن في الأول خالص الفيسلز اوفرلابت كان لازم ياخد بروجيكشنز توضح الدنيا أكتر من كده يعني هو واخد فيو واحد وعمال بيشتغل عليه ما شفناش other projections نقدر نشوف الاناتومي فيها بصورة أفضل وده كامل كان جزء في اللي هو حط الستنت في حتة ما هوش شايفها كويس دي نتيجة هو طبعا زي ما دكتور أحمد بيبي يقول لو أنا يعني كنت مكانه زي ولا التعبير الإنجليزي if I were in his shoes أول حاجة واتخذ projections مضبوطة زي ما دكتور أحمد بيبي يقول لك وتاني حاجة I would have used a bigger balloon ممكن في هذه الحالة أنا مش شايف بدل ما أحط ستنت وأنا حطيت أنا موافق على ده أستاذ هياخد 2.5 بالون لأن القطر كبير جدا فالتوتال كل ده تطويل البروسيجر وده زي ما يكون افكت ايوه بالظبط هيديني صورة ده ما هوش الحل الأمثل ده بنؤكد بيه حكاية النور فلو وكلوجر اوف اول ذا تريبيوتريز و يعني ستنت كانت لونج يعني اذا كان احنا متاكدين من الفيديو استوب سكاني اللي هو بيقول لنا ان في فيابيليتي وفي ستيل اريا وسكيميا هنحدد الاماونت اوف سكيميا السايز اوف سايز اوف ذا مايوكارديوم which is jeopardized by the ischemia he may need the bypass surgery انا بس حبيت ارجع للفيو ده تاني ده في الانترفنشن الاولاني قبل ما يحط الستنت يعني هو برضو لو احنا لو هو كان وقف شويه هو كان هيشوف الستامب بتاعه الال اي دي طبعا رايزنج من منطقه ال حط الستنت الدايجونال اللي هنا والحقيقه كانت سهله قوي في المرحله دي عشان ما اطولش على حضراتكم احنا طبعا ستنت فور سيرجيكال كونسلتيشن في الاساس بس هو ديفيوز باي سيرج احنا جنرال كونديشن اوف ذا بيشنت ما كانش مقتنع بالفانكشن قوي حقيقه في المكان ده هو فيه ما كانوش بيشتغلوا بيشنت خالص مايوباثيك مورتاليتي ريت عاليه قوي فترفض من اثنين جراحين في نفس المحافظه مش هنا يعني هو يعني اذا كان العيان ده ستيل هي هاز بين ولكن تو انفستيجيت اند تو نو ويزاوت اني داوت Then the myocardium itself and the area of reversibility of ischemia كبيرة وتحدد واحد senior, he may be benefited by bypass surgery. Whether the center he is doing in it is not able to do that, ماشي. لكن ده ممكن إن هو يتعامل براحة لو إحنا حد زي عمرو عادل عندنا حد الناس ال eminent في الراديو ستوب سكانينج يقول لنا إن الميوكارديوم ده هيستفيد. لكن كده نكمل المحافظة في العملية دي وممكن ما يستفادش خالص وإحنا مش شايفين إن في إريا أو ريفرسابيلتي كبيرة يبقى هنكمل القصة اللي هو في اقتراح إنه يعمل يركب يحط ليما مثلا ولا حاجة؟ ممكن يحط ليما إذا أنت عملت له راديو أستوب سكان أيوه لكن لقيت إن في لقيت إن في ريفرسابيلتي إريا أو ريفرسابل إسكيميا سايزابل and the patient is in pain he may be benefited من bypass مفيش كلام هي الصورة اللي قدامنا ديت دي في الأول ولا في الآخر؟ دي في أول مرة يا دكتور أحمد لا في الآخر احنا مش شايفين ان دي خالص هو يحط الليمة ازاي صح يا بيه على الليمة الالي دي مش باين خالص فعلا عنده حتى جراح عنده حتى لا هو دكتور عمر رأيه بعد ما صورناه المرة الثانية لما بدأ يبان الريتروجريد كولاترز بتاعته هنا كان او مازال يعني مش هيرضى برضه لا الجراح مش هيرضى يحط على كده بيه لا لازم يشوف ان دي كان في ارياف لكن احنا الراجل ده لازم نديله كل الفرصه بتاعته في حياه بني ادم ومستقبله ده راجل صغير يتشاف بالظبط الريفرسبل اسكيميا ويتشاف بالظبط البايبيليتي من سنتر فيري ايمننت ان دوينج ذات واخر انجيوجرافي يبين ان ال دي بيملى واحنا عندنا او جراحين عندهم خبره كبيره جدا ان ممكن ال دي ما يبقاش باين بالانجيوجرافي ويبان بعد كده وسايزبل يعني العمليه قررت بهذا الشان ما اعتقدش ان هو اتخذ لايك بس احنا خدنا دروس مستفاده
وهو العنوان اللي حطه وليد never do that again very correct title of the case. بس يعني احنا نلخص الجراح ايفنينج سيرجن قال كده بعد ما نعمل السبيس بتاعتنا خلاص لكن ما نضيعش فرصه على الرحمه. يلا ثالث حلقه هيقدمها لنا الدكتور احمد يحيى. والحاله دي طيب ليه ما نحاولش تاني في البي سي اي اللي كلوزد اللي دي دوت ايه المانع؟ طيب بقى يعني ما اعتقدش حد اللي حصل ده يعني الدكتور عمر دي هو عنده انزينا جامده جدا واحنا نبعته جراحه كنا نحاول فيه الاول يعني قصدي واي نوت عايز بس اكويبمنت كويسه وكده ومايكرو كاثتر وحاجات عشان الكلوجن جامد اللي هو القفل. حد اكسبيرينس بس ولا حاجه كده ومعاه اكويبمنت حلوه يمكن ربنا يسهل. في حد يعني توتال كونشن وممكن ريت جريد انتي جريد هو مالي من الكولاترز من ال سي اكس بس اللي هيجي هو لازم زي ما انت يا عمر بتقول كده لازم نتاكد من المايكارديا الراجل مش ناقص تاني وعنده انزينا جامده يا دكتور احمد برضه ما هو لازم تريسبكت هي سيمتومز يعني وصغير حاجه 40 صغير يعني برضه الحقيقه اي ثينك ان الدياجونال برانش مديله شويه فيابيلتي واللي باقي من ال دي هو ده اللي عامل له انزينا. الله بس انا الحقيقه في حياتي العمليه ما شفتش ناس كتير عندهم انزينا ما شفتش لكن ممكن طبعا يعني ما شفتهاش كتير يعني الواحد بياخد بروبر ميديكال المشكله مش في كده المشكله ان مع الوقت ممكن الجبل زيكتر فانكشن يتريك مور اكثر من هو حكايه الاطفال ايه مش باينه ولا ايه؟ لا مش باينه بس بيقطع بس وانا كل الاسطوانه وهي مش على الاخوان انجو على الاسطوانه لوحدها والبرزنتيشن على طيب يعمل يقدم البرزنتيشن وبعدين نخش على الاسطوانه يقدم البرزنتيشن لو يلا يلا يا احمد بسم الله الرحمن الرحيم استاذنا الدكتور عمر والدكتور اسامه والدكتور احمد والزملاء الاعزاء النهارده انا عايز الفرصه ان انا اعرض حاله هي فيها يعني تكنيكال تشالنجينج ويعني نستفيد من اراء البروفيسورز والزملاء هي unprotected left main bifurcation PCI في elderly female patient. هي female patient 72 years of age, not non-diabetic, hypertensive, we presented with pulmonary edema in the ER. ال اي سي جي شوت اس تي ديبريشن يعني اعتقد ان الكلينيكال برزنتيشن كده بس فيري ديبريشن فيري ديبريشن ما ينفعش فارمر هي كانت ايه وهل هي كانت كارديك بيشنت مش قلنا اي حاجه قبل كده ومش هي هايبر تنسف بس والميديكال تريتمنت طيب فين الاكزامينشن باين لك ايه والحاجات دي كلها احنا لازم هنا في الكونفرنس يبقى الكلينيكال برزنتيشن از فول لكن كده فيري ديبريشن لو واحد فارمر ديما هي حضرتك قصه ايه هي كانت دون جو برزنتيشن ما كانش في اي نون هيستوري قبل كده وما كانش في دايابيتس كل ما في الامر هي كانت ماشيه على انتي هايبرتنسيف ميديكيشنز وجت بالبلمونري ديما البلمونري ديما دي ريزولتد اون انتي دايابيتكس في الاستقبال والاي سي جي بتاعها بالمونري ديما وزات اني تشست بين يس وزات اني تشست نوت دايابيتس نوت دايابيتس والكلام ده الحقيقه كان في اسيوط ما كانش عندنا
that time برضو مهمة قوي نعرف يعني هي لما was faced in أسيوط بهذا presentation our blood pressure during admission كان قد إيه؟ هل العيانة دي كانت تاكيكارديا ولا مش تاكيكارديا؟ لأن هو من الواحد مش هيفكر على طول إن دي ممكن تكون إسكيميك يعني لأن هو ما فيش ما يده هو طبعاً الأتيبيكال presentation one of the causes of atypical presentation apart طبعاً من الدايابيتس اللي هو المين بوست الأولد إيج والرينال أفكشن كل دي حاجات ممكن تعمل والفيميل كل دي تعمل لكن احنا دي انفورميشنز أكتر لأن أي واحد عنده exacerbation of his hypertension داخل بالبلد بريشر بالدين ممكن تعمل له بالمردين واحد جاله باركسيزم تاكيكارديا ممكن تعمل له بالمردين يعني فدي حاجات لازم الواحد تبقى فولفيل في الكلينيكال كمل بي سي جي شوت اس تي سيجمنت ديبريشن في الكورديال ليدز طب احمد كان في اي في ار اس تي اليفيشن دايما ما كانش في اي في ار اس تي يعني دي الكاركترستيك اوف ذا ليفت مين برزنتيشن هو كان اس تي ديبريشن من دي 1 لبي 6 الايكو شود ليفت فينتريكولار اجكشن فراكشن اوف 40% وذ نورمال دايمنشنز جريد 2 اوفر 4 ميترال ريجيتيشن اند سودو نورمال فيلينج اوف ذا ستوليك ديسفانكشن Regional wall motion abnormalities in the form of severe hypokinesia of the apex and the hypokinetic anterior wall and the anterior side. وهنا برضو يعني كل حاجة ممكن لكن مش منطقي إن العينة دي donor wall has no history whatsoever apart from being hypertension ونعمل لها إيه كن لا يجيش fracture بين المية. Maybe she is having some sort of myopathy before لأن لو كان ده the new insult اللي added the pulmonary edema ما هيلحقش الليفنتريكولار ديسفانكشن يبان بهذا المنظر يعني. اتعمل لها كاردياك انزيمز وتروبون كانوا نيجاتيف في اسيوط برضه والكرياتينين كان نورمال والسي بي سي كان سلايت انيميا 11.5 هيموجلوبين. في حاجه عجيبه جدا يعني العيانه دي بريزنتد بالبالمري ديما الاي سي جي مش مبين امبارشن يعني في الحاله دي عاده الواحد بيشوف مسج امبارشن ليدنج تو بالمري ديما اول اللي موجود ST segment depression part of it ممكن يكون من hypertension اللي احنا مش ما نقدرش نعرف الاسسمنت بتاعه ايه وبعدين دونر هو ايكو هاد نو ايكو بيفور مبين 40% انزيمز ار نورمال بايو ماركرز ار نورمال فانا اعتقد ان الست دي عندها preceding some sort of heart muscle disease وان حصل حاجه وسايلنت اسكيميا وحصل حاجة exacerbating condition whether إن blood pressure ده was shooting up at the time she was presented to the hospital أو حصل tachycardia لكن الحالة كده clinically على بعضها يعني ولا يبدو خالص إن دي ما قدرش أشخص دي إنها impartial خالص يعني لا في chest pain ولا في biomarkers ولا في ECG ولا في ECG التلاتة criteria اللي أنا مشخص منهم acute myocardial impartial مش موجود هي حضرتك باي ديفينيشن ما هياش اكيوت انفارشن هي هتبقى فيري باي ديفينيشن هتبقى فيري هاي ريسك انستابل اكيوت كورونا سيندروم يعني هي اصلا ما هياش تيبيكال اوف اني ثينج يعني وجودها 40% ده وبرزنتيشن باكيوت بارمري ديما وذاوت انفارشن يعني كلها حاجات غريبه يعني ما هياش لكن هنشوف يعني هي في الحاله اللي زي دي هو الحاجه الوحيده اللي توش for doing angiography هي وجود segmental abnormalities اللي هي بتقول ان احتمالية وجود الاسكيميا قائمة تيالي يعني وعلى اية الاحوال هي ما هيش for urgent خالص intervention يعني حالة زي دي الواحد لازم يستابيلايز تماما وبعدين بعمل لك تفضل يعني بعد كده she underwent coronary angiography برضو في اسيوط ودي كانت ال اللي دي proximal في حاجة اللي دي اوستيا فعلا في حاجه حضرتك والبروكسيما وال مش شايفين مش شايفين هو الصوره مش قصادكم يا سما لا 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 طب هنجيب الصوره حالا انت اعمل ستوب شير واعمل تاني شير تاني جات يا سما كده جات انت هنا بتعرض من السي دي على طول يا احمد دي صور من الانجيوغرافي بتاعتها اللي هي كانت مش احنا اللي عاملينها
كانت في اسيوط وده الليفت مين فيري شورت ستيم واضح ان هو تقريبا قد حجم القسطره او يمكن اصغر وفي نفس الوقت الاوستيال والبروكسيمال ال اي دي والاوستيال سيركمفلكس كمان في سيجنيفيكانت ديزيز. احنا لو هنعمل زوم هنا كده ده الجزء اللي هو الديزيز ده السبايدر فيو سيم بيشنت و ده في الانجيوجرام وهنا القسطره منتهيه هنا وده الليفت مين وطبعا يعني الاوبريتور اللي هناك قال ان البريشر يعني كان بيسيجنيفيكالي دامبن وقت الانجيوجرام ده الاوستيال سيركمفلكس والاوستيال ال اي دي مع الديستال اند شافت ليفت مين ويتش از فيري شورت فيري شورت ستيم. هو مش بس فيري شورت ده هو ديزيز تماما يا احمد يعني ديس ليفت مين لو انت جمعته على السايز اوف ذا اريس اكس وال اي دي طبعا ديزيز ذا بودي نفسه مع الديستال بايفركيشن. ده الحاجه اللي بنشوفها لما يكون الليجنز اللي موجوده كونسنتريك فبتدي ايحاء ان الليفت مين ما هوش ديزيز قوي لكن هو طبعا زي ما عصمه بيقول ولو ان طبعا ال سي اكس ده مش حجم القطر ده اكتر لكن طبعا it is very unlikely ان ال ال دي ايا كان بقى او السيركمفلكس ينتج عن ليفت مين بهذه الصوره وغالبا ده بيبقى سام سورت اوف كونسنتريك هايبرفي يبان الاصلي ان هو ما فيهوش اوبستراكشن لكن هو فيه كونسنتريك اوبستراكشن. هي البيشنت طبعا سنت فور كورونري ارتري باي باس جرافتنج قعدت حوالي رايت كورونري كان نورمال هو ما كانش خلاص كان نورمال خالص زي ال سي اكس ده والاي دي ديستا وخلاص اتبعت الكابج ولكن هي تصيود قعدت حوالي شهرين طبعا في جامعه اسيوط برضو شي واز ديكلايند فور كابج عشان الدوبلكس بتاع اللور ليمبس اظهر ان في بريفرال ارتيريال ديزيز والجراح هناك قال لها يعني برضه شي ويل بي ات هاي ريسك. حضرتك تحب تكومنت على ده؟ طبعا انا واحده زي دي سيلفي ويل بي فيرست تشويس طبعا كون ان اللور ليمبس دوبلكس مبين في اذر الترنتيفز كثيره اعملها لكن يعني اي نيفر دينايد ا بيشنت البروسيدر which is for the benefit of him لان هي لو وقعت حظها بالرقم مش عايز يعمل يعني. لكن لو الواحد يبص حاجه زي كده في سيرجيكال مش كلام. الحقيقه اللي حصل اكشوالي ان هي برضو يعني الجراحين اللي هم اكسبتد الكيس كانوا يعني اوتسايد اليونيفرستي فكان الموضوع ممكن يبقى بالنسبه لها باهظ الثمن وفضلت حوالي شهرين بتسيك ميديكال ادفايس امونج السيرجنز وفي الاخر presented to us في اليونيفرستي هوسبيتال هنا بقى جات لك هنا جات هنا بالظبط عملنا عرضناها هنا هارت ديسكشن جات لجنه في الاكاديميه بيتكلموا معانا قالوا يعني ان هي برضو الهارفستنج بتاع الفينوس بايبس هيبقى فيه شيء من الصعوبه لان هي كانت سليم بيشنت هي كانت فين واندر مع الايدج كمان الحقيقه المشكله ما هو لازم ياخد هو الهارت تيم ديسكشن قال لو ليها حل في الكوتينيوس فايروس هيبقى دي مش حاله تعمل لها سفينه الحقيقه لازم الهارت تيم على السيرك على جوجل فندم قصده على جوجل مين احط له اي حاجه اي ريديت اي حاجه اه هو صح يعني احنا لما نتكلم احنا الون في يعني وزاوت هارت تيم ديسكشن بيبقى الكلام مختلف خالص غير لما بيبقى عندهم بعض الريسك من الايدج وبعض الريسك من البريفرال ارتيريال ديزيز يعني انا لو في مكانك جات لي هنا باي بيرسونال كوميونيكيشن اي وود كوميونيكيت وذ ذا بيست وان اي ثينك ذات هي تيك ذا كيس قبل ما ارفض يعني ده من حرصي على العلاج من حرصي على لجنه فيها ثلاث ماشي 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 لجنه واخد راي ثاني في كل حاجه اللجنه بتتغير كل يوم الراجل اللي جاي النهارده هو ما هوش يعني عايز ياخد ريسك. It is a risky case لكن يعني اعتقد ان هي كده بالكتاب دي عايزه تروح. هو بقى ان ده رافض كون ان رجلها مش عارف ايه ما في اوبتيرنتيف.
ماشي. هي يعني she was counseled for possibility of left main PCI with high risk consent. And she was يعني هي كانت avoiding موضوع surgery بعد خصوصا لما يعني سمعت من الجراحين ان الموضوع بالنسبه لها. وبعدين ده يعني هي مش اللي دي لوحده مش هيكفي. يعني لازم الاثيروما دي داخله في الاثنين والال دي والنعملها يبقى لازم تنام بايبركيشن مش هتقدر تاخد واحد دي كانت التشالنج في الحاله. فانا يعني بحبها وقت عشان استفيد برضو من ريماركس حضراتكم ونبتدي نشوف ال يعني انت قررت يا احمد تعمل انترفنشن كورونري بي سي اي يعني مظبوط. طب ايه البلان بتاعتك بقى؟ الاستراتيجي بتاعتك ايه؟ الاستراتيجي بتاعتي ان انا ادخل دايفنج شيس دايفنج شيس 7 فرنش واسطره اسف دايفنج كاتر 7 فرنش اف سي بي وشيس 7 فرنش طبعا و تو وايرز وان فور ذا ال اي دي اند وان فور ذا سيركمفلكس والتكنيك هيبقى تو ستين تكنيك فروم ذا ستارت. كنا هنعمل اللي هي دبل كيس فرنش دي كده هي دي اكس بي ولا يعني ممكن الكالسيوم سكور كمان عالي قوي ليفت وينج كالسيوم خالص كده هيعمل مشكله اي بي دي اكس بي بس احنا مش قادرين فعلا حتى الاكس بي يعني هي مظلومه مع الليفت مين ده لان هو ليفت مين قصير جدا فلو الاكس بي هتعمل فالكرم على على الاورتيك فالف كالعاده يعني هتدخل في الليفت مين وهتبقى مشكله فوق. يعني في نقطة تانية برضو بتهندل حكاية الانترفنشن ان هنا واضح تماما ان الكاسيوم سكور عالي وده هيبقى هندرنج مي من ان انا اعمل يعني الاينمنت للستنس اللي حطها ان بروبر واي ودي هتبقى ليتر اون يفوكس عشان يحصل لي ريست نوت. يعني الحاجات ما تتاخدش كده مهم ده الانجيوجرام هو زي ما احنا بنشوفه والحال يعني بس الادفانتج ان الرايت كورونري كان يعني سبورتنج السيركيوليشن لان ما كانش في اي مشاكل بتشوف السيركونفلكس هو لا الرايت كورونري الحقيقه كان كودومين هو من يا احمد التشويس اوف ذا جايد كاستر هنا كان احسن تبقى جاتكنز عشان ما تبقاش نيجوشيتنج جامد قوي في الليفت مين. ما ده اللي انا بقوله عشان كده انا بس ادي جاتكن ولا اكس بي لما يكون يعني very short left main كده أو ultra short left main الحاجات اللي بيقولها الدكتور أسامة والدكتور أحمد دي يعني ريمارس في منتهى الأهمية. اختيار ال equipments في حالات زي كده دي of extreme importance. ده left cranial view علشان يبين لنا علاقة ال osteum بتاعت left main مع ال aortic cusp فده يعتبر not selective. واعتقد الحالات دي برضه احنا لسه كنا بنتكلم من الريكوتمنتس الاقولي يعني بريزنت وخاصه ان احنا ما اتفاجئناش بيها هنا الايبس از اكستريملي امبورتنت وي كانوت دو اي كيس لايك ذات وذاوت ايبس اعتقد وخاصه ان دي بقى مش حاله ما اتفاجئناش بيها دي بقى لها شهر عماله تلف على الناس كلها قالت جراحه وكذا الايبس هنا از اكستريملي وخاصه وجود الكالسيفيكيشن اللي هيهدر مين from putting my stents in a proper way. احنا كان البلان ان احنا نبدا بالسيب كومبلكس اللي هو يعتبر السايد برانش حطينا واير في ال اي دي. بص يا احمد هو الدي كيك رش مش مناسب قوي في الشورت ليفت مين واخد بالك لانك انت في النهايه هيبقى عندك رش ستنت والروم بتاعك في البايفوركيشن صغير مع الاوستيوم مع الليفت مين يعني الحته تبقى زحمه قوي بالميتال فاهمني فعايزك كنت تفكر في حاجه ثانيه يعني واي نوت كنا حاولنا بروفيجنال الاول مع ال اي دي ليفت مين ثم نشوف بعد كده يا اما تابي يا اما كلوت نفسي اعمل زي ما حضرتك بتقول بس حسيت ان يعني كان نفسي ان انا اجيب اي فيو بيقول ان الاوستيوم سيركمفلكس مش يعني ممكن ان هو يبقى نون سيجنيفيكانت لكن هو طبعا لما اتاكدت من الفيوز ان الاوستيوس سيركمفلكس سيجنيفيكانت ف يعني خلاص كان هدفي ان انا امن السايد برانش فيكس
كان طبعا كلام حضرتك ساوند ان احنا كان ممكن ان احنا نجرب ليفت مين. هو سامي مش معترض انك انت هتعمل دبل تكنيك، لكن هو معترض على شوت اوف ذا تكنيك يور يوزنج عشان مساله الكراشنج نفسها. لكن عامه اللي بيجي كراش في الليفت مين ليها ريزلتس كويسه باي فروم ليتريتشر يعني بروفن باي ستاديز. القضيه مش ليفت مين، ذا تايب اوف ليفت مين. دي كانت شورت بالون باركت في ال اللي جي. مش قررت تحط ستنت في ال سي اكس؟ دي الستنت بتاعت ال سي اكس، ولازم نبقى في باركينج قدامها لبالون في المين ستريم. طبعا الوقت ده كانت الامور صعبه شويه، ما اعرفش هل حد من الزملاء كان يحب ان هو يعمل بريليمينري ليشن قبل القصه دي. اي لفت مين لازم خصوصا حدود الكالسيوم لازم تعمل فيه ادابتيشن كويس. تمام، خالد هنا كان يحب ان هو قبل ما يادجست الليفت كومبلكس ستين وقصادها بالونه في اللي دي ليفت مين، كان يحب ان هو يوسع بالبالونه اللي دي ليفت مين الاول. توسع كل حاجه الاول، توسع كل حاجه، كل حاجه توسعها الاول. حطيت الاستنت بتاع ال سي اكس طبعا في الليفت مين، في الليفت مين وقصادها البالونه. دي كانت استنت 4-16. وانت ليه ابتديت بالسي اكس الاول؟ فجزء ان التكنيك اللي انا كنت بادي بيها اللي هي الدبل كيس كراش عشان السايد برانش انا يعني اتاكدت ان هو سيجنيفيكانت، فقررت ان انا ابدا بيه. وبعد كده ده اللي حصل اهو، اوتلودنج زي ما دكتور عمر بيقول الستنت بتاعت ال سي اكس اوتلودنج في الليفت مين. بعد كده بعمل لها هنا فليرنج، بعمل لنا هنا بعمل لها فليرنج في الاوستيوم وبينفليت بيها الليفت مين اللي هو القصير في نفس الوقت. وبعدين طبعا الجايدنج بسحبها خالص هي والدليفري سيستم بالواير بتاع السايد برانش. يعني السايد برانش كده ده ستنت خلاص. ميزه الطريقه دي انها بتكيب الواير في المين ستريم اول اوفر ذا بروسيجر، لكن الري وايرنج او الري كروسنج كله هيكون على السايد برانش. يعني احنا بعد لما تاني نفخنا الستنت بتاعت ال سي اكس وهي كانت بروتروتنج، وبعد كده عملنا بيها فليرنج وانفليشن للليفت مين للبالونه بتاعتها، الستنت ناهيه هنا والبالونه راجعه ورا، وعملنا بيها فليرنج ورجعنا الجايدنج لورا عشان البريشر طبعا، وسحبنا خالص الدليفري سيستم بالواير بتاع السايد برانش. دلوقتي وقت الكراشنج بتاع هذه الستنت على السايد برانش. دي كانت بالونه 3.5 ان سي شورت بالون ان سي 3.5، ودي الكراش ستراس اهي. لو احنا ممكن نعمل زومنج عليها، ادي الكراش ستراس اهي بتاعت الستنت على السي اس. احمد انت كده عملت كراش للستنت بتاعت ال سي اكس وهي عند الاوستيوم بتاع الليفت مين، فانت يعني this is not يعني a true. بص يعني بتاع الليفت مين حضرتك عند الديستا الليفت مين يعني او داخله في الليفت مين وان ستراب، بس ما كانتش عند الاوستيوم بتاع الليفت مين ولا حاجه. Yeah. انت اللي قلت في الاول كده، قلت خليك من بره عامله فليرنج. فليرنج فليرنج ده من الليفت مين مش عند الاوستيوم، يعني ده الادجستمنت بتاعه اهو، الادجستمنت بتاعها اهو. ويعني ايه فليرنج؟ طب تقصد ايه بكلمه فليرنج؟ نعم؟ كلمه فليرنج دي تقصد بيها ايه؟ الفليرنج دي يعني طريقه يعني انا سمعتها من بعض الاجانب، يعني ان هم يعني هي كده ده الديبلويمنت بتاع الستنت الستاندرد الديبلويمنت العادي. بعد كده بنسحب البالونه بتاعتها ونفتح الاستراس، دي حاجه بتسهل الريبروسنج مش اكتر، يعني ده انفليشن بيسهل الريبروسنج بعد كده. بس ما اسمهاش يعني فليرنج، فليرنج دي ما اسمهاش فليرنج يا احمد. دي فليرنج يعني انت طلعت على الاوستيوم وبتفلير من الاوستيوم على الهواء على الاورتا نفسه، فاهمني؟ اه لا ده انا بفلير الاوستيوم بتاع الدعامه دي، فليرنج بتاع الاوستيوم للدعامه دي بس.
خالد هنا هيقول حاجه بس اتفضل خالد. This is an important step that اوكي السامعين يا خالد. خالد من فضلك بالسالفه. هو يعني بقوله هو ان تسحب البالونه تنفخ ده this is a step in the tactic. It's a very important step. او لو انت بتعمل ديسك ريستارت وهتعمل اوفرلاب انستنت تاني. انت بتعمل كراش تكنيك مظبوط؟ صح. انت بتروح تسحب البالونه الجايه دلوقتي عشان تعمل كراش للستات بوكس بان بارت. بتعملها ليه في ده الاصل؟ ليه بتعمل اوبتمايزيشن للاصل؟ هتعملها كراش. فهي دي الفايده الوحيده اللي هتفيدك هنا ان اللفت مين يتوسع. بالظبط. هو كان سيفك ويتش از جود. انت لو بصيت هتلاقي بارت من ديس ذا لفت مين فيه سيفير ويست. كيدوك بوننج. عشان بالظبط كيدوك بوننج عشان تقدر تستخدم بعد كده الاكتيفيتي بتاعتك. وبرده دي ستيب ما كانتش هتفرق قوي لانك لما هتعمل كراش الان سي بالون هتوسع لفت. ده الكراش بقى بتاع الان سي بالون اللي هو خالد بيقول عليه. اهو الكراش اهو بالبالونه ان سي 3.0 وده الكراش بورشن بتاع السي اكس ستيم اهي. الكراش بورشن هنا اهو اهو باين. بعد كده ده بنعمل فيري جود كراش علشان تو بيف الواي لل بعد كده الستنت اللي هتيجي في الليفت مين ال اي دي. فدي بتبقى يعني البالون دي بتبقى انفليتد على هاي بريشر كراش ده سي اكس ستيم وبنوسع بيها برضو في الليفت مين. ده المنظر بعد السي اكس ستيم لما بقت فلويد وبقت كراش ومفيش هنا عندي اي وايرز في السي اكس حاليا. المفروض ان هنا لو هنعمل الدبل كيس كراش هنحط واير في السيركمفلكس ونعمل فيرست كيس. لكن الحقيقه يعني نظرا للوقت والكويبمنت المتاحه انا قررت ان انا استغنى عن الفيرست كيس. يعني ما بقاش دبل كيس بقى كانها ميني كراش. برضو خالد يقول لنا الاكسبيرينس بتاعته هل بتفرق؟ يعني احنا هنا لو كنا هنمشي ستاندرد باي ذا بوك دي كي كراش كنا هنحط واير في ال سي اكس ونعمل الفيرست كيس. هذه ستيب احنا عملناها احنا نظرا للايكويبمنت بالظبط وفرنا الفيرست كيس وعملنا الميني كراش. فهل ده يعني ده فرق معاك قبل كده في ايه الميني كراش فيرسس دي كي كراش؟ ممكن تفرق في بالونه زياده او في واير زياده. equipment wise finally هي مش هتفرق. لكن اللي بيفرق في الدي كي كراش عن الدي كي كراش هي الريس اوف ري كروسنج افتر ستاند. تمام. هو دي النقطه المهمه. والفرق الثاني ان انت if you are doing دي كي كراش you cross from the box and struts first. انما في الميني كراش تكنيكس you have to cross from the most distal strut to scaffold the part of the osteo. انت بتبقى عامل له كراش كويس. خلاص؟ فانا اعتقادي يعني ده literature wise ان الدي كي كراش with added kissing I think it's easier to recross. انت ممكن تعمل الميني كراش وتخلص ما تعرفش تعمل الدي كراش للسايد كراش. في اللي انا يعني في ماي شورت اكسبيرينس يعني الحالات الهاند فول اوف كيسز اللي اتعملت ما لقيتش فرق. عشان كده بسال حد من زمايلنا الفيرست كيس فرق معاك؟ لان هو الفيرست كيس ده ممكن ياخد واير اضافي وبالونه اضافيه. احنا خلاص جبنا على طول الاستنت بتاعت الليفت من ال اي دي ودي كانت 24 فدي كانت 4 16 والكراش دي بورشن. والكراش دي بورشن واضح هنا اهو اللي على الاوستيوم ودي دعامه 24. المفروض ان احنا نراعي كويس قوي من ديفرنت بروجكشنز ان احنا نكفر الاوستيوم بتاع الليفت من عشان ما نتخدعش بالحاجه زي السبايدر فيو ونبقى اوفر بروتودنج. انت حاطط الاستنت على منشا الليفت مين؟ لازم على منشا الليفت مين وبروتودنج في الاول. اه ما لازم انا بكلمك مش على المنشا لازم شويه تبقى بالظبط. هنا بقى جبنا الليفت كرينيال فيو لانك يو نيفر نو انت اكزاكتلي هتسيب حته صح وعشان كده الايرس مهم. كلام حضرتك مهم برضو ان لو هتعتمد ان انت اكزاكتلي ده الدوت نفسها بتبقى بير اوف ستنت فبالتالي وبيبقى ساعات فيها 1 ملم كمان ديفويد اوف ستراتس. فلو هعتمد ان الدوت بالظبط على الليفت مين انا كده هحميس الاوستيوم بسهوله زي ما حضرتك قلت. هنا بنجيب الشالو ليفت كرينيال فيو عشان يرسم لنا الاورت التاسك وعلاقتها بالاوستيوم بتاع الليفت مين. ده الليفت مين بعد ما اتوسع واعتقد ان هو ممكن يبقى طبعا اكيد في شيء من الدايسكشن مع التوسيع
لكن الميزة بتاعت هذه الطريقة إنها بتضمن وجود واير وايد واير في الليفت مين ستريم الليفت مين مع الـ LED all over the procedure، يعني مش بيتسحب ويبقى ريكلوزد في حتة تانية. هنا حطينا الدعامة جاست بروتودينج حوالي 2 ستراكس اهو في الاورطة. different projections عشان اتاكد، بس برضو ما تبقاش اوفر هانجنج، يعني الاوفر هانجنج في الاورطة هيبقى مشكله على الاقل في فيرذر بريفنشن فيرذر انترفنشن. دي الدعامة اهي ده الديبلويمنت بتاعها، يبقى ده يعتبر السكند كراش بتاع الستنت بتاعت السيبتومبس. يعني اول كراش كان بالبالون وثاني كراش بالستنت، عشان كده استاذنا الدكتور نبيل فرد بيحب يسميها ستيب كراش. ستيب كراش مره بالبالونه عملنا لها كراش ومره بالستنت، دي كانت ثاني مره. هنا بنسحب البالونه الاربعه، هنا اوت سايد خلاص الدعامه بروتودنج في الاورطه بره، وبتعمل الفليرنج اللي كان دكتور اسامه بيقول لنا عليه. دايدنج مانا؟ مزعجه. دايدنج مزعجه. هو الاكس بي بس يعني كانت يعني جاست السبورت الكافي في حالات الليفت مين، لكن هو كان هيبقى فعلا جود شويس زي ما حضراتكم اتفضلتوا الجاستن ليفت فور. اوكي ده الفليرنج بتاع الاوستيوم. كده تبقى لنا ان احنا نعمل الفيسنج ثم ده المنظر بتاع هعمل البريك روسنج بنفس الورق. انا اخدت البروسيجر دي تو وايرز، يعني الواير اللي هو بتاع السيركمفلكس ده كان اتسحب بعد ما حطينا الدعامه مع الدليفري سيستم بتاع الستنت للسيركمفلكس. هنحط بقى واير هنا ونعمل فيسنج. ده الواير اهو بيحاول يبريك روس. دي ميزه الحقيقه في الاكس بي برضو انها بتوجه واير على ممكن تبقى تساعد اكتر في توجيه الواير. هنا ريكروسنج. خلاص كده الواير ريكروست على السيركمفلكس، بس لما ادجست الواير. اوكي. هنا كان الانجل يعني اكيوت برضو، ده ساعدنا على اختيار الطريقه اللي هي الكراش فاميلي عشان الانجل كانت يعتبر اقل من 70 ما بين ال LED وال LCX. ادي البالونه اهي احنا المفروض نعمل بيها نوسع بيها الاوستيوم بتاع دعامه السايد برانش. دي البالونه اهي بنوسع بيها الاوستيوم. اوكي. several inflations للبالون في الاوستيوم بتاع ال LCX. ده المنظر دلوقتي فرق تماما الحمد لله، وبقينا نشتغل اندر يعني بريشر افضل وباعصاب افضل شويه. انا زوم معلش يا حبيبي. خالد عايز يقول لنا حاجه هنا؟ ده لسه قبل الكيسنج وقبل البوك. خالص. الواير بتاعك معدي من كراش ستراتس. ديت سيجمنت وكراش ستراتس. ديت سيجمنت بتاع كراش ستراتس مفيش مشكله ان هو يبقى فيه. ده معناه ايه؟ يحمل سيجنيفيكانس. خلاص الكيسنج وحضرتك تمام. دي الـ side branch بالون احنا بنعمل الكيسنج. ودي المين برانش بالون، وبعدين بنعمل ستيب كيس. ستيب كيس برضو زي ما سددنا علمونا ان احنا هنعمل سايد برانش لوحده الون الاول. ادي السايد برانش انفليشن لوحده كده، المين برانش بالون لوحدها ده اسمه الستيب كيس. بعدين بوث سيمالتينيس.
هنفتكر كلمه الدكتور عمر ان كان في بروكسيمال ال اي دي حاجه ده الكيس. حد عايز يكومنت على اي حاجه؟ هنا بنعمل فوتو فليرنج، لازم هنا نبقى قبل البايكوبيشن او قبل الترايمر، يبقى لون 4.5 12 وصل باللون الموجوده 4.5 12 يطلع بره، طلع بره بتفلير الاوستيوم وفي نفس الوقت بتعمل دوت، لكن نراعي ان الدوت لازم تكون قبل البايكوبيشن. ده الصورة اهي. لا هو الانت ريزلت يعني فيري ريزونبل، طبعا شجاع منك ان انت اخترت بعد الديبينس اللي حصل مع الجراحه انك انت تعملها. طبعا يمكن وجود الايريس كان هيكون له فايده، هو اكيد كان هيكون له فايده، انا اعرف الالاينمنت كويس عشان الديست موتس، لكن في ظل وخاصه ان احنا ما قلناش في يعني ارجنسي ان احنا نعمل الحل، لكن طبعا الانت ريزلت اعتقد ان هي فيري ساتسفاكتوري. الحديث هنا في الدكتور معانا ده الباك فلو من الدكتور بالنسبه للحالات اللي بتعملها في الديبري بيري ايزي كيس. بص معلش هستاذنك انا مش شايف، ممكن تثبت احسبت وهو فاضي استنس. بص انت هتلاحظ ان انت عندك فور شادوز تحت اثنين عند الاوستيوم بتاع السيركوت اللي شايفه هنا، واحده اثنين ونفس الواحده دي اللي هي فوق، في واحده كمان عند اللفت مين تحت. انت عارف ده معناه ايه طبعا؟ لفت مين تشوف الكونترنت سايد ده اللي لفت مين الناحيه الثانيه هنا. This is a crushed stent. حصل crushed the proximal part of the left main stent. لو مشيت انت خدت كرينيال، لكن البروكسيمال بارت اللي عرفت بيه موست بروبلي، انا مش شايف طبعا ما فيش اي بس، بس موست بروبلي اتس نوت كفر، اتس نوت ايه؟ اتس نوت كفر، لا مش ده يعني ليفت كلين. عشان نتاكد ان الاوست كان كفر، دي مشكله ال انت قصدك انها حاجه ايتروجينيك من الاكس في نفسها يعني؟ غالبا اه. الحاجه الثانيه اللي كريت هو طبعا اساسيك اللي كريت لا فاينل ريزلت خالص لفت كلين فاينل. وين دي كريت بايفركيشن بتعمل حاجه اسمها بنش مارك، تمام؟ بيتعمل على بنش في موديل وبعدين بيتعمل فيديو من جوه الدعامات وبعدين يشوفوا شكل الستانس من جوه وبعدين يتعمل على موديلز ثانيه وبعدين يبقى خلص تمام. اه تمام فرق ما بين الدي كي كراش ما بين الدي كراش هو الفرق اللي خلى الدي كي مين احسن من البروفيجنال والبي اوت ستاندنج، لكن خلى الدي بي سي مين البروفيجنال احسن من الاذر كراش تكنيكس والبي اوت. ده فرق لو انت بتتكلم كالبيتشر ده فرق. بص هنا هتلاقي ان اللفت مين لوكس لايك نوت هافينج ا ستاند بروكسيمال هارت. المشكله الثانيه انت السيركمفرنس كبير قوي اكبر من الال دي، يعني الال دي لو بصيت الستنت هتلاقيها ا ليتل بيت اوفر سايز. ليه كنت بقول لك على كده؟ سام تايمز وي مايت كونسيدر ذا ليفت سيركمفرنس از ذا مين برانش علشان الفاينمنت بتاع الليفت مين انترفنشن بيهمنا في سايزز معينه او بوزيشن انت عارفه طبعا، يعني انا يهمني في الليفت سيركمفرنس اوستيوم لازم يكون من فاينل اريا 5 ملم سكوير اور مور، ال دي اوستيوم 5 6 ملم سكوير اور مور الدوك، وهو ده سبب الكومبليكيشنز كلها اللي هو البوليمر اوف كونفرنس 7 ملم سكوير اور مور
والبروكسيمال بارت اوف ذا ليفت مين 8 مليمتر سكوير اور مور. عشان تقدر تحقق ده في كراش تكنيك لازم تختار السايد برانش صح. ان انا اخد السايد برانش هو الكونتينيويشن بتاع المين. يعني انا احط الاربعه دي على اكراش على الاله دي الاول، لان انت هتحتاج كابيشس ستاند تقدر تبقى فيري ويل اوبوزد لغايه ما توصل للسيركمفلكس اصلا. ده السبب ان انت لازم احتمال السيركمفلكس هو المين وتحط الستنت بتاعت الاله دي الاول 3 ونص كانه السايد برانش بالظبط. تعمل الثانيه 4. انا ما اعرفش هاو شي از دوينج، بس انا يخيل لي ان البوكس او بارت عرفت منه ما اعرفش وقت الطحن كل سنه دي. والله يعني انا برضو بوافق ان كانت الحاله دي تروح براحه بالاول. النقطة اللي بيقولها خالد طبعا كونسيدر يعني طبعا جزء من التكنيك ان هو كان يبقى بالعكس شريحة بالعكس يعني اعتقد ان دي مش قادر اتحقق قوي من حته الليفت مين مع ال دي هو الاولد سكول طبعا يقول لك ال دي ال دي مش حاضر اعتقد فعلا خالص سايد برانش. لكن كلام خالد ده الحاجات مستحدثة بقى شوية ان هو حسب الجزء الفيزيكال بتاع الحاجة الثانية طبعا انك لازم في حالة زي دي علشان البيس دي ما تحصلش ان يكون معنا ايضا لازم هو ده الفيصل الحكم هو ده اللي اجوعد البيس نوت وخاصة ان احنا يكون كيس ثالث على العموم شكرا وهو يعني جهد مشكور في حالة ديفيكالت وريزنبل يعني دكتور عمر انا رايح مع الدكتور شريف الطوبجي. رايح فين؟ رايح مع الدكتور شريف الطوبجي. ده يوم ايه الاثنين؟ دلوقتي ودلوقتي في حاجه النهارده؟ انا رايح معاه للمحامي. رايح فين يعني؟ رايح للمحامي. طيب عشان يوم الاثنين. سلام. طيب ماشي. السلام عليكم. السلام ورحمه الله وبركاته.